تربت ءَ ہوار ضلع کیچ ءَ دو روچ ءَ یکشل ءَ ہور ءَ گوارتگ۔ ترندیں گواتانی سبب ءَ ہوشاپ ءُ کولواہ ءِ لین ءِ سئے سئے کمبہ کپتگ اَنت۔ سوراب، گرکیں، دوکرم، لویان ءُ اے کوراں ہار کتگ۔ دلگوش کنیں ماجد صمد ءِ رپورٹ ءَ۔ تربت ءَ مرچی 11 بجا چہ ہور بندات بوتہ۔ 1.5 کلاک تک یکشلا ہور بوتہ۔ تربت شہر ءِ درائیں شیپ ءُ کور آپ ءَ پر اَنت۔ ہمے وڑا تربت ءِ کش ءُ کر ءِ دمگ ہوشاپ، ڈنڈار، بلیدہ، زامران، مند، تمپ، بل نگور، کڈان، پیدارک، جمک ءَ ہم سک باز ہور بوتہ۔ زیکیں زور ءِ 3 بجا بگر داں 5 کلاک ءَ یکشلا ہور بوتہ۔ تربت ءَ چہ قبلہی نیمگ ءَ ایران اِنت، ہور ایران ءَ چہ زی بندات بوتہ۔ پدا سیمسری دمگ مند، تمپ ءَ ہم ہور بوتہ۔ سرجمیں ضلع کیچ ءَ ہم سک باز ہور رتکہ۔ ہور ءَ پیسر کیچ ءِ موسم سک گرم بوتہ، بلے ہور ءَ پد موسم وش ءُ دلکش اِنت۔ محکمہ موسمیات ءِ ردا پشنبے ءَ داں مکران ءِ بازیں شہراں ہور بیت۔ اے ردا تربت ءِ ضلعی انتظامیہ ءَ دمگ ءِ مھلوک کڈن کتگ کہ کورانی تہا سیل ءُ نیاد، پکنک کنگ مہ بیت، دانکہ آہانی زند جنجالے تہا مہ کپیت۔ دومی نیمگا ضلع کیچ ءَ یکشلا ہور بوگ ءِ سوب ءَ مکران ءِ تہا خشک سالی ءِ ہلاس بوگ ءِ گمان اِنت ءُ زمین ءِ آپ ءِ سطح ہم برز بوگ ءِ گمان اِنت۔